السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، اے جیڑھا میں علاقہ ویندا پیاں، خیر پور سادات وچوں نکھتا ویندا، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، خیر پور سادات۔ تے اے جیڑھا میں روڈ چاتی ویندا، خیر پوروں ہک لنک روڈ نکلدے جیڑھا باڑے بنگلے ویندے، جیڑھا باڑے بنگلے ویندے، جیندے وچ مختلف قوماں ٻیٹھن رستے دے وچ، بڈانی ٻیٹھن، نوناری ٻیٹھن، ٻیاں وی ڈھیر ساریاں، بستی فوجی، عاشق حسین، ٻیاں وی وستیاں ہوسن ڈھیر ساریاں، لیکن جیڑھا اے میں روڈ کیتی ویندا، اے سدھا باڑے بنگلے ویندا پئے۔ باڑے بنگلے دا میں پہلے وی ولاگ بݨا چکیاں۔ تے اساں ونڄݨا ہا کوہر فقیر۔ کوہر فقیر دا علاقہ وی میں پہلے ݙکھیم تے انہیں آکھے بازار ہے، ٻہوں اچھا جیہا بازار ہے کوہر فقیر دا۔ میں آکھے یار میں تاں ہوں ویلے وزٹ کیتے، میکوں تاں بازار کتھاؤں نہیں نظر اچ آیا۔ تے چھوٹیاں چھوٹیاں، تھوڑیاں جیہاں دکاناں ہن تے مختصر۔ انہیں آکھے سئیں اندر ہک بازار ہے۔ میں آکھے چلو اونویں ویندے تاں ہیں، اڄ میں ٹور مارݨا ایݙے جھڳے والے پاسے تے ہیں سائیڈ دو، لمبا کھنڈر میرانی تے ہیں پاسے دو ٹور مارݨا۔ میں آکھے چلو ولا کوہر فقیر کوں ہک دفعہ ولا ݙکھا گھندوں۔ تے اے جیڑھیاں میں آکھے رستے اچ آبادیاں آندیاں پئن، انہیں کوں وی ݙکھا ݙیندوں۔ ڈھیر دوست کمنٹ کیتی پئے ہن جو بے یار اے جیڑھا روڈ ویندے کھنڈر میرانی والے پاسے، ہیں والے پاسے، اے بستی بڈانی آ ڳئی، کوہر فقیر آ، اے بستی بڈانی دا تساں سائن بورڈ ݙیہدے پیو سو۔ اے اساں ہیں ٹائم بستی بڈانی دے وچ ودوں۔ بے تساں جیڑھا باڑے بنگلے the road ویندے، ہیں روڈ دے نال دیاں۔ تے ایہا جیڑھی ہے آبادی ساکوں، ایہو علاقہ ساکوں ݙکھا چھوڑو۔ میں آکھے تابعدار سئیں، اونویں تاں اساں ویندے پیوں۔ ول میں اپݨا کیمرہ کڈھیم تے سٹارٹ کر ݙتم۔ جیڑھا تساں ݙیہدے پیو علاقہ بستی بڈانی ہے وے۔ ٻہوں ہی خوبصورت وسیب ہے، گھاٹی آبادی ہے۔ تے ایئں محسوس تھیندے جیئں کہ جے اساں کوئی شہر اچ ودوں، کوئی چیز دی کمی کینی۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، دل لڳ ویندے اتھاں کر، دل لڳ ویندے انسان دا اتھاں کر آ تے۔ ڈھیر دوست میݙے پردیس کھڑن تے او آہدے پئے ہن ساکوں اے علاقہ ݙکھا ݙیو۔ میں آکھے سئیں چلو ݙکھا ݙیندوں۔ باڑے بنگلے تاں اساں، میں پہلے وی تہاکوں ݙسے، میں بݨائی کھڑاں باڑے بنگلے دی ویڈیو، لیکن روڈ جو ایہو ویندا پئے یا وستی جو ایہا ݙکھاوݨی ہئی۔ باڑے بنگلے کنوں ول جوں ہی میں کراس کریساں، کوہر فقیر دا شہر ݙکھیندا، علاقہ ݙکھیندا، تے ٹاپو ٹاپ ولا میں کھنڈر میرانی تے جھڳی والا تے اے سائیڈ چا ویساں۔ اے ہک ݙوجھی وستی آ ڳئی ہے۔ اے میݙے خیال نوناری ہے۔ اتھاں وی سائن بورڈ لڳا کھڑا ہا، میں جݙݨ آیا ہم ایندے اچوں، باڑے بنگلے اچوں، اتھاں ہک سائن بورڈ لڳا کھڑا، ول ݙسیندوں تہاکوں اڄ بھئی کیڑھی قوم ٻیٹھی ہے۔ اے وی کھچا کھچ بھری پئی ہے قوم، علاقہ، وسیب۔ چلو میݙے جیڑھے بھرا پردیس اچ کھڑن، میں رات ریکویسٹ کیتی ہم انہیں کوں جو بے یار، کیڑھی قوم ہے؟ اصغر ݙو ݙیکھ آئے ٻئے پاسوں۔ اے ہے ویسے بستی چوہدری عبدالغفور۔ اے چوہدری عبدالغفور ہے بستی ہے، کیا ہے، خیر ہے، اللہ خیر کرے۔ کوئی بیمار ہے میݙے خیال ہے، کوئی بیمار ہے تے اونکوں چائی ویندن۔ ایسے بستی جیڑھی ݙیہدے پیو چوہدری عبدالغفور بستی دا ناں ہے وے۔ ٻہوں ہی خوبصورت وسیب ہے، خوبصورت وستی ہے۔ تے ایہو جیڑھا روڈ ویندا پئے ٹاپو ٹاپ باڑے بنگلے والے پاسے، باڑے بنگلے والے پاسے۔ کݨکی ماشاءاللہ کتھائیں کتھائیں گوݙے گوݙے جیݙیاں تے کتھائیں سٹا کڈھیندیاں پئن تے کتھائیں اڄاں چھوٹیاں۔ تے تقریباً کنولے جیڑھے ہن، کتھائیں کتھائیں کپیندے وی پئن۔ دیہاتیں دے وچ جیڑھے دریا دے نال نال علاقے ہن، انہیں دے وچ کنولے کٹیندے پئن۔ اے ساݙے وسیب دا خوبصورت علاقہ، خوبصورت وسیب، وستی نال وستی ایں ڳنڈھیندی آندی ہے۔ اے وی وستی ہے کوئی، ݙیہدو سائن بورڈ ہیندا وی لڳا کھڑے۔ ٻہوں ہی پیارا وسیب ہے، خوبصورت ماحول، مناظر ملدے پئے۔ اے ہے ویسے وستی ماچھی، وستی ماچھی ہے وے، سائن بورڈ لڳا کھڑے، پرے کنوں میں ایندا سائن بورڈ پڑھے ماچھی والا۔ اے سائن بورڈ ہے وے ایندا، تے اے وستی وی تساں ݙیہدے پیو۔ اے ماچھی والے دا سائن بورڈ لڳا کھڑے وے۔ اے بستی ماچھی والا ہے وے۔ تے باڑے بنگلے دے نزدیک اساں پڄے ودوں۔ ماشاءاللہ وستیاں جیڑھیاں وی ٻیٹھن، کٹھیاں کٹھیاں ٻیٹھن تے گھاٹیاں گھاٹیاں ٻیٹھن تے گھاٹی گھاٹی آبادی ہے۔ مسجد گلاب، مسجد گلاب، چھوٹی جی مسجد ہے سڑک دے اُتے۔ اے سئیں گلاب چوک وی ہے وے، مسجد گلاب وی ناں تساں ݙٹھے وے۔ بستی مہیوال شاہ، گلاب چوک، بستی مہیوال شاہ۔ ہر علاقہ، ہر وستی قریہ قریہ ٻہوں پیارا ہوندے۔ جیندا وی شہر ہے، جیندا علاقہ ہے، جیندی وستی ہے، ٻہوں پیاری ہے تے سوہݨی ہوندی ہے۔ تے جیڑھے پردیس اچ کھڑو میݙے بھرا، میݙی ہک ریکویسٹ ہے عاجزانہ طور دے اُتے، جو میݙے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کرو۔ موٹر سائیکل والا ایں ڳلی چوں تیزی اچ نکھتے، اونکوں دماغ اوندا کم کرݨا چاہیدا ہے جو بھئی اتنا تیزی نال نہیں آوݨا چاہیدا، یکدم توں ڳلی چوں نکھتی نمودار تھئیں۔ ایئں تاں ایکسیڈنٹ تھی ویندن تیزی اچ آ جوان۔ او سلو ہوسے تاں ساکوں محسوس ہی تھے جو بھئی یکدم جو نکھتے، اساں آکھے یار تیزی اچ آندا پئے۔ اے وسیب ݙیکھو، سوہݨا علاقہ۔ اے وستی نال وستی تہاکوں آکھیم ڳنڈھی کھڑی ہے۔ اڳی تے ولا تساں ہݨ آپ ݙسیسو، اتھاں کوئی سائن بورڈ وغیرہ کائنی جو بھئی اے علاقہ کیڑھا ہے تے اے وسیب کیڑھا ہے، او تہاکوں سمجھ ہوسے پیا۔ خوبصورت مناظر ساݙے وسیب دے اے ہن وے جیڑھے تساں ہیں ٹائم ݙیہدے پیو۔ اے کݙے ویسے وستی؟ اے روڈ کݙے ویندا پئے؟ ہاں۔ نہ ویندا کݙے پئے؟ باڑے بنگلے تے ویندا پئے۔ اے اساں میݙے خیال ہے باڑے بنگلے آ ڳیوں۔ اے جیڑھا وسیب ݙیہدے پیو تساں، باقی اے باڑے بنگلے دا علاقہ ہے۔ اتھوں میں ٹپ ڳیا ہاں، ایں علاقے دے وچوں، ایں وسیب دے وچوں۔ میں اے بیک سائیڈ تے جیڑھیاں وستیاں تساں ݙیکھیا وے، بڈانی تھی ڳئی تے بستی گلاب تھی ڳئی تے جیڑھیاں جیڑھیاں وستیاں ݙٹھے وے، اے وسیب میں ݙکھاوݨا ہا اصل اچ۔ تے ایہو روڈ گھن تے آیاں۔ تے چلو ول ہک دفعہ ولا وی تہاکوں زیارت کروائی ویندوں باڑے بنگلے دی۔ اے باڑے بنگلے دا چوک ہے وے، مین چوک ہے وے۔ اے اساں لنک روڈ گھن ویسوں، جیڑھا روڈ جیڑھا ہے، اے ویسے سدھا کوہر فقیر والے پاسے۔ اے چوک ہے وے باڑے بنگلے دا، اے کوہر فقیر والے پاسے رستہ مڑ ڳیا ہیسے اساں۔ اتھاؤں دا بازار ݙکھیندے تے ول ٹاپو ٹاپ اڳی تے۔ دوستو، میݙے پیج کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ اللہ حافظ۔